السلام علیکم، میں ہاں ملک افضل تے ساݙا یوٹیوب چینل ہے اجو ولاگ۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو، فیس بک پیج کوں فالو کرو۔ امید ہے تساں ٹھیک ہوسو، جتھاں پئے رہونے اتھاں خیر ہوونے۔ تمام مسلماناں کوں رمضان مبارک ہووے، اللہ خیر کرے۔ امید ہے سارے مسلماناں کوں روزہ ہوسی۔ اڄ موسم کافی دھپ دا تیز ماحول ہے، گرمی دی شدت تیز ہے، پہلا روزہ ہے۔ جی ویورو، ایں ٹائم نا فصل تیار تھی ڳئے ہن، بس آخری پاݨی تے ہن۔ اللہ ہر مسلمان دے نصیب کرے۔ ݙیکھ سڳدے ہو تساں، رنگ چینج تھیوݨ لڳ ڳئے۔ جی ویورو، موٹر ماشاءاللہ چلی کھڑی ہے، کافی دھپ تیز ہے، پاݨی تساں ݙیکھ سڳدے ہو، پاݨی دیاں کیا باتاں، اللہ سائیں خیر کرے۔ جی ویورو، تساں ݙیکھ سڳدے ہو موسم بہار آ ڳیا ہے، ماشاءاللہ ہر چیز نئے نئے پھوٹ، نئے نئے اپݨے پتے کڈھیندی پئی ہے۔ اساں شتوت آندے ہن، تہاکوں او ݙکھیسوں۔ کابلی شتوت تے ماشاءاللہ پھوٹ ہن، گندل شندل کڈھ ہن۔ ݙیکھ سڳدے ہو تساں، موسمی مالٹا ہی ایں سال ساݙا، اساں نیا پودا رادھا، ایں سال نیا پھل تے نئیاں شاخاں کڈھ ݙتا ہے۔ ݙیکھ سڳدے ہو تساں، امب وی نئیاں شاخاں تے ٻور چاتی کھڑن۔ ݙیکھ سڳدے ہو تساں، ماشاءاللہ ساݙی کݨک وی کافی خوبصورت ماحول وچ کھڑی ہے۔ اللہ سائیں بادلاں توں محفوظ رکھے۔ جتنے مسلمان بھراواں دیاں فصلاں تیار کھڑیاں، اللہ خیر آݨے۔ اذان آندی پئی ہے ایں ٹائم۔ کھجیاں ہی پھل دی تیاری چ ہن، اپݨا اپݨا ہر چیز اللہ دے حکم نال پھل چاوݨ دی تیاری چ ہے۔ ݙیکھ سڳدے ہو تساں، کھجی دے پھڑے نکلے کھڑے ہن۔ ماشاءاللہ ݙوجھا پودا ہی ہے ساݙا کھجی دا، اوہی پھل چائی کھڑا ہے۔ اے ماشاءاللہ اچھی پنڈ ہوندی ہے ٻہوں، کیا ہی بات ہے۔ گلاب دے پھل ورگے تساں ایویں میݙے ویورو ݙیکھ سڳدے ہو تساں، گلاب ماشاءاللہ پھل کافی خوبصورت چائی کھڑا ہے۔ سامݨے امرود دا ٻوٹا ہے، اوہی ماشاءاللہ پھل چائی کھڑا ہے۔ ݙیکھ سڳدے ہو تساں، ساݙے پیج کوں فالو کرو تے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو، سدائیں نال رہسو۔ جی ویورو، تساں امید ہے ٹھیک ہوسو، جتھاں پئے رہونے اتھاں خیر ہوونے۔ اڄ روزہ ہے تے تھوڑی تھوڑی پیاس ہݨ لڳدی پئی ہے، ڳلا خشک تھیندا پیا ہے۔ اللہ خیر آݨے، اللہ توڑ تک انشاءاللہ خیر آݨے۔ ایں ٹائم انتظار بھائی ٻہوں پریشان ٻیٹھے ہن، کیونکہ انہاں کوں روزہ کافی لڑا ٻیٹھے۔ روزے دے ہن کائنا زیرو، ولا اڄ رکھ ٻیٹھے ہن۔ اللہ انہاں دی توڑ تک خیر کرے۔ جی ویورو، اساں ہݨ افطاری دی تیاری کریندے پئے ہیں۔ امید ہے تساں ساݙی اڄ دی ویڈیو ݙٹھی ہوسی۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو، فیس بک پیج کوں فالو کرو۔ جتھاں پئے رہونے اتھاں خیر ہوونے۔ سلامت ہو، اللہ حافظ۔